شمائل ترمذی کے اندر حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ میں نے اپنے ماموں ان سے سوال کیا کہ آپ ہمیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کے حلیے کے بارے میں بتائیے. تو ان کے ماموں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا جو حلیہ بیان کیا ہے اور جو الفاظ کی انہوں نے الفاظ کے انبار لگائے ہیں اور جو بہترین ادب کے الفاظ انہوں نے استعمال کیے ہیں، ان کا ترجمہ عام عالم تو دور کی بات ہے، بڑا عالم بھی جلدی سے آسانی سے نہیں کر سکتا. چنانچہ وہ فرماتے ہیں کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فخما مفخما يتلألأ وجهه تلألؤ القمر ليلة البدر أطول من المربوع وأقصر من المشذب عظيم الهامة رجل الشعر إن انفرقت عقيقته فرقها وإلا فلا يجاوز شعره شحمة أذنيه إذا هو وفره أزهر اللون واسع الجبين أزج الحواجب سوابغ من غير قرن بينهما عرق يدره الغزب أقنى العينين له نور يعلوه يحسبه من لم يتأمله أشم كف اللحية سهل الخدين زليع الفم مفلج الأسنان دقيق المسربة كأن عنقه جيد دمية في صفاء الفضة معتدل الخلق بادن متماسك سواء البطن والصدر عريض الصدر بعيد ما بين المنكبين زخم الكراديس أنور المتجرد موصول ما بين اللبة والسرة بشعر يجري كالخط عالي الثديين والبطن وعالي الصدر أشعر الذراعين والمنكبين وعالي الصدر طويل السندين رحب الراحة شسر الكفين والقدمين ينبو عنهما الماء إذا زال قطعا يخطو تكفيا ويمشي هونا زريع المشية إذا مشى كأنما ينحط من سبب وإذا التفت جميعا خافض الطرف نظره إلى الأرض أطول من نظره إلى السماء جل نظره الملاحظة يسوق أصحابه ويبدأ من لقي بالسلام.